Page 5. Exercise 8. Conversation. He's over there. Part A. Listen and practice. Excuse me, are you Stephen Carson? No, I'm not. He's over there. Oh, I'm sorry. Stephen, this is your book. Oh, it's my math book. Thanks. You're in my class, right? Yes, I am. I'm Jennifer Miller. It's nice to meet you. Hey, David. This is Jennifer. She's in our math class. Hi, Jennifer. Hi, David. Nice to meet you. How many guys are there in the conversation? 2, 3, 4? Three. Boy and two girls, or a girl and two boys? Two boys and one girl. Two boys and one girl. What are they talking about? Number two, yes, sir. They are talking about what? Huh? Abdullah بيجاوب يا جماعة. They are talking about a book. صح؟ Good. ما شاء الله. قربت يا إبراهيم ما شاء الله. About a math book. Okay. And the class? English or math? Math class. Okay. Yes. Nice. طب تعالوا بقى نشوف المحادثة اللي احنا سمعنا. يلا ركز. Page 5. Exercise 8. Conversation. He's over there. Part A. Listen and practice. Excuse me. Are you Stephen Carson? No, I'm not. He's over there. Oh, I'm sorry. Stephen, this is your book. Oh, it's my math book. Thanks. You're in my class, right? Yes, I am. I'm Jennifer Miller. It's nice to meet you. Hey, David. This is Jennifer. She's in our math class. Hi, Jennifer. Hi, David. Nice to meet you. Okay. And now, listen. Nice to meet you, yes, sir. Yes, listen and repeat. مع بعض يلا. Page 5. Exercise 8. Conversation. He's over there. Part A. Listen and practice. Excuse me. Are you Stephen Carson? Excuse me. Are you Stephen Parker? يعني هو أحمد وعبد الله بس اللي بيتكلموا. ستيفن كارسون. Excuse me, are you Stephen Carson? يلا مع بعض. No, I'm not. He's over there. No, I am not. He's over there. No, I'm not. I need not, صح؟ He's over there. He's over there. He's over there. He's over there. لو حد سألني what does it mean he's over there, نبص على الصورة. بص كده في الصورة. She's asking, are you Stephen Carson? She said no, he's over there. واضحة كده ها؟ Yes. Okay. Oh, I'm sorry. Stephen, this is your book. Oh, I'm sorry. Stephen, this is your book. Oh, it's my math book. Oh, it's my math book. Thanks. Thanks. My class, right? You're in my class, right? Yes, I am.
Yes, I am. Yes, I am. Miller. I am Jennifer Miller. To meet you. To meet it's you. Nice to meet you. ما شاء الله عبد الله مزبط وانتم مزبطين برضه والله مزبط فوق ناس تحت مع بعض يا شباب مع بعض ان شاء الله Hey David this is Jennifer Hey David this is Jennifer Hey David Mr. Jennifer She's in our math class Hi, Jennifer. Hi, David. Hi, Jennifer. Hi, Jennifer. Hi, David. Nice to meet you. Nice to meet you. Very good. حد لسه مش فاهم؟ مي؟ إيه اللي مش فاهمه؟ اسألني. أيوه. وإيه كمان؟ بالعربي ولا بالإنجليزي؟ لا اسأل بالعربي لكن أنا مش هجاوب بالعربي اسأل بالعربي عادي أستاذ ممكن بس إنه تخلي واحد واحد يكون أفضل على أساس إنه يساعد عنده تطوير في اللغة أما إذا كلنا خشينا مع بعض إذا خشينا أستاذ كلنا مع بعض تحس شوي إنه ممكن تخربط أو إنه يكون ناقصة كلمة حلو الملاحظة يا مساعد لكن هي الفكرة إنه أنتوا ما سمعتوش أصلاً لوحدكم لو كنت سمعت لوحدكم كنت خليت القصه دي انا برضو هتواصل الصبح ان شاء الله يعني كلمني الصبح مره ثانيه يا مساعد معلش هتابعك معايا الساعه 8 كده 8 ها مش 9 حتى يعني خلاص قول لي يا مستر حاول تحل المشكله وانا هكلم حد من زمايلنا اللي هنا موجودين مهندسين بتوصل يحاولوا يحلوا المشكله ان شاء الله عشان لازم تسمعوا يا جماعه في البيت لوحدكم يعني لازم بلاش حل انا فكرتي معلش يا استاذ انا اسف اول مجموعه ما اخذ اي شيء انا سامحني مش عارف ليه انا مش عارف بس معلش يا استاذ اساسا انا ما اني بس ان الفكره قاعد اوصلها ان تعطي فرصه يعني واحد واحد على الدار انه ما في وقت انا عارف بس انه يعني لو انه تعطي مثلا شخصين يجاوبون يعني جينيفر مثلا هو يقول جينيفر ديفيد هو يقول ديفيد جينيفر نيكست فكره جدا نيكست بيرسون لا ما خلاص انه اساس انه الشباب الموجودين اساس يقدر يتطور يقدر يشوف اخطاء اذا نصلح اخطاء نساعدهم اما يردون بنفس الوقت يا استاذ ما حنسمعهم اخطائهم جميل الفكره وانا متفهمها لكن زي ما قلت لك يا مساعد الموضوع ده محتاج تكونوا سمعتوا على الاقل في البيت قبل ما تجوني مره واحده فتبقى عندك استعداد تعمل القصه دي لكن انت اول مره تسمع دلوقتي فالاستعداد هيكون اضعف فهمت الفكره امال احنا ليه بنسجل المحاضره اصلا صحيح عشان اللي استفاد اقل يرجع يسمع تاني المحادثه من اليوتيوب يعني كل اللي بيحصل ده متسجل حالا يعني حتى الفكره الطيبه منك يا مساعد دي متسجله ومسموعه وهتبقى على اليوتيوب فهمت الفكره ازاي راح تنشهر ان شاء الله بالظبط كده فبالتالي المختصر الموضوع محتاج انه تتحل مشكله الصوت يبقى انتوا عندكم الصوت فلما اطلب براكتس هيبقى الموضوع اسهل لكن صعب دلوقتي ان اطلب براكتس هيبقى بس هيقتصر الموضوع على مساعد مثلا على عبد الله الخلف بس 2 3 والباقي مش هيبقى مستفيد بشكل كبير تمام لكن ان شاء الله حل المشكله ويبقى الاستفاده اكبر باذن الله ان شاء الله شكرا لهذه الملاحظه الجميله يا مساعد ناخد استاذ على العين ونعم انا قلت اساسا يعني بس ان جهد على قد التعاون رائع, كل... رائع جدا انا مش معترض ما تقصر يا page 5 exercise 9 grammar focus the verb be نركز بقى عشان الكلام ده هنقعد فيه شويه كده خلاص بس قبل ما اكمل الساعه رابط اليوتيوب اللي هي تبع سلسله انجلش فور يو احنا رفعناها على المجموعه يا مساعد موجوده اللي هي الليسن 1 موجوده يا استاذ بالظبط عايزكم يا جماعه الساعه دي اسمعوها كويس جدا مره واثنين وثلاثه يس ولا يهمك يا عبد الله الخلف تاني يا جماعه في ساعه ارفعها تاني يا مساعد خلاص وذكرني بعد اذنك مره تانية الصبح باسماء الناس اللي مش مضافين على المجموعه بتاعت الواتس انه يعني في تقريبا زي ما قلت لك نص الناس مش مضاف يعني مثلا مضاف 18 ما انا ما اعرف ان في احد جديد دخل ولا شيء انا ما عندي علم يا استاذ انا ما اي مجموعه في الواتس
انا بقول لك يا مساعد ذكرني اني مين موجود. انا ابعت لك اسماء الناس اللي هتضيفهم، لسه في 16 واحد ثاني ما دخلوش، فهمت؟ طيب ما عندك مشكله، ما عندك مشكله، تمام كده. يلا بسم الله. I'm Jennifer Miller. You're in my class. She's in our class. Jennifer is in our class. He's over there. Stephen is over there. He's over there. It's my math book. It's Miller. My last name is Miller. Are you Stephen Carson? Yes, I am. No, I'm not. How are you? I'm fine. Contractions. I'm equals I am. You're equals you are. He's equals he is. She's equals she is. It's equals it is. It's. Okay. Okay. اسمع مرة كمان ولا تمام؟ معلش استاذ مرة ثانية بس مش مرة ثانية مرة ثانية مرة ثانية اوكي نركز بقى. Page 5 exercise 9 grammar focus the verb be. I'm Jennifer Miller. You're in my class. She's in our class. Jennifer is in our class. He's over there. Stephen is over there. It's my math book. It's Miller. My last name is Miller. Are you Stephen Carson? Yes, I am. No, I'm not. How are you? I'm fine. Contractions. I'm equals I am. You're equals you are. He's equals he is. She's equals she is. Okay. It's equals it is. Okay now. طيب هنعمل دلوقتي سكرين شوت للجزء ده في الشاشة. عملنا سكرين شوت. لا باك. يلا. اوكي. اوكي. يس. وهنعمل كمان سكرين شوت للجزء ده. يعني تبغى واجب انت يا استاذ ولا؟ مين صاحب السؤال الجميل ده؟ راشد جنى علينا هذا من جد هذا دفور. تستنوه برا انا عارف هتنيمونه كاوتشات. بالفعل التمرينين دول الله يعطيك العافيه. اوكي التمرين الاول خيارات فتحل تختار وتحل. التمرين الثاني بدون خيارات بس يعتمد على التمرين الاولاني. طب المفتاح فين في كل ده؟ مفتاح في المربع الاصفر اللي هو ده. فلو عايزين تعملوا له هو كمان سكرين شوت يبقى جميل. اوكي عشان يبقى ده المفتاح بتاعه. وما تستنوش صاحبكم بره عشان انا هعرف واحتمال اسقطكم لو عملتوا كده. اوكي خلي ارسل لوكيشن حق بيت اعتبر الموضوع منتهي. وانا هرسل اللوكيشن حق الدرجه بتاعتك وتبقى زي الفل. Don't worry teacher, we will treat him very well. اي حد عنده اي اسئله؟ يعطيك العافيه. الله يبارك فيك. الله يعطيك العافيه يا دكتور. واياكم حبيبي. سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك. السلام عليكم ورحمه الله وبركاته. يعطيك العافيه دكتور. ايه ساعة 5:30.